آهي يار، ڪيترن ڏينهن کان پاڻ مرغو ورغو ڦاسائي نه آيو، اڄ مرغو ڦاسائڻ جو موڊ آهي ڇا؟ ها دوري ها يار دوري پير، اڄ مون ٻڌو آهي ڪي خبر ڪانه نالي هڪ وڏيرو اچي رهيو آهي جنهن کي به پٽ ناهي. پوء ٻڌايو گهوٽاڻ، ڇا ڪجي؟ هاڻ موجي چيو ائين ڪر بس، وڌيڪ نه ٿيو ڪم. سمجهي ويس. هي دادا، آئون توهان وٽ پنهنجي حاضري ڪيترن ئي سالن کان ڀري رهيو آهيان، ڪڪڙ، گهيٽا، ڇيلا تو تي قربان ڪري وڃي رهيو ويٺو آهيان، اڄ ته توکي ڪيئن به ڪري پٽ ڏيڻو آهي. اڙي ڪمدار ٻڌاء. جي ڀوتار. اڄ ڏاڏا پٽ تو ڏي جي نه ڏنو ته آئون پنهنجي هتي جان ڏئي ڇڏيندس، ڪيترن ئي سالن کان تو وٽ اچي رهيو آهيان، اڄ مون توکي ڪيئن به ڪري پٽ ڏيڻو آهي. بس بس، فقير توسان راضي آهي. اوهان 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 اوهان. ڏاڏي مون کي پٽ ڏنو، ڏاڏي مون کي پٽ ڏنو، ڏسو ڏسو ڏاڏي مون کي پٽ ڏنو، ڏاڏي مون کي پٽ ڏنو، ڏاڏي مون کي پٽ ڏنو. ڪيترن ئي سالن جي منهنجي دعا کان اڄ اگهامجي وئي، اڄ ڏاڏو مون تي راضي ٿيو، پٽ ڏنو ڏاڏي مون کي. يار ٻڌ، اسان جي وڏيري گهوتار خان کي پٽ ڪونهي. ته پوء اڄ اچو ويهو ۽ آئون توهان کي هڪڙي صلاح ٿو ڏيان. بس بس، فقير اڄ موڊ ۾ آهي، جيڪو گهرڻو اٿس سو گهر. دادا مون کي پٽ ڪونهي آهي، توهان مون کي، مون تو تي ڇيلا ۽ ٻڪر ڪندو رهيو آهيان، مون کي توهان پٽ ڏيو. نه نه، فقير کي ڪجهه به نه کپي، صرف پنهنجون اکيون 10 منٽ لاء بند ڪيو. جي ها. جيڪو به جيب ۾ هجيو ٻاهر ڪڍي رکي ڇڏو. جي ها جي. وڏيرا، جلدي تنهنجي سامهون 3 لک وارو موبائل ۽ گهڙي ۽ چين وغيره جيڪو به سڀ ٻاهر ڪڍي رک، نه ته سڀ سڙي خاڪ ٿي ويندا، اڄ ڏاڏو تو تي راضي آهي. ها وڏيرا، جلدي ڪڍو، جلدي ڪڍو، نه ته سڙي نه وڃن. ڏاڏي جي وري دعا اگهامجي وڃي ٿي وئي. اکيون بند ڪيو. جلدي ڪر، جلدي ڪر دڙيا ڦري، نه ته مري وينداسين. لٽي وياسين. پاسو ڪرڻ.